ماشاءالله ماشاءالله ساريو پنهنجو ڀليو ٿيو آهي نه هلي نه. واه بابا واه. ها ساري مڙس ئي قد ئي اڄ ساريون ٿين پنهنجو ۽ ماشاءالله ٿيو ڀليون ساريون آهن وڌيڪ الله ۾ اميد آهي اگھ بگ کي ڀلا ٿيا. بابا هل هل ڦيرو ڏي ٿورو وڙڪ ٿورو وڙڪ. ها بابا يڪو وڙڪي آيا آهيون گهڻو وڙڪنداسين نه اڪا ڪنداسين بهرحال ساريون سراسري ڀليون ٿيون آهن. جيتري تعريف ڪجي هاري ناري هارين جي محنت هوندي آهي بابا هن ۾ رڳو اسان جو ڪونه اسان جو پئسي جو خرچ هوندو آهي باقي هي جيڪو اسان کي آهي نه هاري ناري آهي انهن جي محنت جو آهي. بابا هاڻ مونکي گاڏي وٺي ڏي جيڪو. ها جيڪو معنيٰ. جيڪو گاڏي جيڪو. اي جيڪو ڪنهن ورتي آهي؟ جيڪو جيڪو آهي ڇا؟ جيڪو اهو اچي چائنا واري گاڏي ڪونه آئي آهي جيڪا اڃا چارجنگ واري. اڙي ها جيڪا چون ٿا ته هڪڙي چارجنگ ۾ 340 ڪلوميٽر هلي ٿي. اها اها پيٽرول مهانگو ٿي ويو آهي. پيٽرول رو ڏينهون ڏينهن پيا چاڙهين ڏينهون ڏينهن پيٽرول مهانگو ڪندا آهن. اهي گاڏيون ڀليون آهن جيڪو سيڪو آهن ڪڍن پيا يا چائنا وارا آهن موٽر سائيڪل به چارجنگ واريون ڪڍي ڇڏيون اٿن بسون به چارجنگ واريون ڪڍي ريل گاڏيون به چارجنگ تي ڪرائي ڇڏين. صحيح ڳالهه آهي. جنريٽر بنريٽر سڀ چارجنگ تي هجن پيا جنريٽر چارج ڪيئن ٿيندو بجلي تي. بجلي بجلي. بجلي هوندي ني چارج ڪنداسين يا جيڪو پاڻ کي وري ڳيچي ۾ ٿي بابا لائيٽ آهي ڪونه پاڻ ڏانهن جيڪو ڇا تي چارج ٿيندي. پوء بابا گرنٽي وٺنداسين گرنٽي. گرنٽي بجلي پاڻ ڏانهن هجي نه ماتلي شهر ۾ بجلي هوندي ڪٿي آهي. اها تيل واري آهي. اڇا اهو پيٽرول تي به هلندي. هائو. ۽ هو چارجنگ ۾ به هلندي. نه اها خالي پيٽرول. واري ڪهڙي؟ اها گرنٽي. گرنٽي. ها. گرين ٽي. نه چانهه سائي چانهه. ڪون ڪرولا ڪونهي سيوڪ. او ڪرولا. نه نه پيٽرول واري گاڏي وٺڻي ڪونهي چارجنگ واري وٺڻي آهي. اها سولر واريون گاڏيون ڪري ڇڏين نه. سڄي گاڏي سولر سسٽم تي ٿي پئي اندر ئي پئي چارج ٿئي ماڻهو نڪري وڃي پنهنجي منهن گهمي ڦري اچي وڃي. هن واري چارجنگ ڪٿي ختم ڪري پيٽرول جا پئسا کيسي ۾ هجن نه. پر ڳوٺ ۾ رات جو رهيو پيو هجي ان ڳوٺ ۾ بجلي نه هجي وري ٽائر وڪڻيو پيو اچي. بهرحال ساريون ڀليون ٿين الله ڪري ته اگهه چڱو خاصو ٿئي. باقي ته ڪڻڪ به پاڻ کان ورتي هو نه پنجويهين سئي چوويهين سئي ۾ هينئر اٽو پيا پاڻ وٺون 150 روپيا ڪلو. ها اهو ڪلهه اٽي جو ڪٽو ورتو آهي 5600 روپيا. پوء ها بابا هن کٽي ويو نه. توهان کي چيم پيا نه گهڻو رکو نه وڪڻو نه وڪڻو هاري ناري سڀ نڀاڳا ڏئي ويهي رهيا 2300 2400 روپئي تي هاڻي اهو ساڳيون اٽو مڻ پيا وٺن 5600 روپئي ۾ انڌي نگري چرٻٽ راجا بابا هن آنڌ تان ساريون ٿين سڀ گودام ڀر رکي ڇڏي وڪڻو ئي ناهي پاڻ ويهي رکائون ڇا. گاڏي نه تو ڏٺي ڀلا پوء هڪڙي سي ڊي ته وٺي سي ڊي 2027 ماڊل. سي ڊي موٽر سائيڪل کان هو سٺي آهي ننڍڙا ٻار ڪونه پيا هلائين اڄڪلهه ان کي ڇا چوندا آهن جنهن ۾ ڪتا پٽي وڃن. ها ها جنهن ۾ ڪتو بچو ڪڇ تي ويو رهي ڇا چوندا آهن هن کي ها اسڪوٽي اسڪوٽي ها اسڪوٽي تي ويهه ته پوء ڪتا پويان پئجي ويندئي هليا.